الله نحريستي كان فردوسها كورابية حبالها بقي أو دعو قوي عاصمة هرقيسة أي أسقرون لوجو سميي مرحون شا محروب لحرسي أو كم قعديرا شا مع برقاب أو كم إذا هاك جن استد سوماليلان أو دوان كوجيريو دي دلك يوكي الله أكبر جناسة مرحوم كا وحكا قيب قلي مدحوناها جمهورية دا سوماليلان مدني موسبيح عبدي قدوميها محكمة دا سريه شر قدون كا قولها وكيلة دا حمنا كمي دا قولها وسيرة دا تلياشا عدما دا قلب كسيدا أقون يهن قنع سطو مسوليين إيا ددوينة ترابضان مدحوناها جمهورية دا سوماليلان مدني موسبيح عبدي أي شعب سوماليلان كتع سيدي قريدا كوتمي مرحون شامع روب لحرسي شامع برقاب وحنو مدحونو كورمي سويال كيسي نولاد شامع الله حريستو وهو عنفي عنه مركو هرانا قصو قري علم الدينين ودالي يردي دينة بارتاك كبداها يقول المجري دينة آدي وغانا يقول المكا مركي دلبنا دالي يردي حقا قناعسي ايها لابون كابو وها لبقلو ويبالو حسن دونا من واحد أبوك مر ويبا مشروع وراجع أما سافر أما نقرأ أي فكر سكير شيء حول بدل أي شيء بلاه وشيء ما ركع أو صعدة أو فكر حول بدل نقرأ وحكروا أول واحد حلو خبر ألف تذكر آد نتورك إسمه تذكر آد يبان إن ويبا إلى هون حريستو خلاص كي سمر يلا لك السيو وكنت أسير أول دورنا أنا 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 ما كنت أنا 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 دورنا حريستو ما الخير قواه أبانا أنا الله يديك اليوم دام يضرب الله هاي البركة يوم أنا يقول لي أفر الله يديك من قريب ورحمين تعالي تأسر جهلا إن شاء الله كم يديها إبنا ما تولوا الحرست قول اسكو يدي سوري مع الله كسي إيه بنا أوكي أولي عبو الخير قواه الله أوكي دمير الله ضعف كي مسلمتنا الله ضعف إلى هاي مرحمين تعالي أولا نحرست كل كورينا الله نحرست gudoomiyaha maxkamadda sare gudoomiye ku xigeenka koowaad ee golaha wakiilada wasiirka amuraha gudaha wasiirka diinta iyo qafta barasaabka gobolka awdal maayirka degmada berbera maareeyaha dakadaha somaliland wasiirka hore diinta iyo qafta ganacsato siyaasiin iyo odayaal ka dul hadlay xabaasha dusheeda ayaa iska daba maray taariikh nololeedka marxuun jaamac birqaab iyo waxtarkiisa sheekh jaamac allah uu naxariisto barayna inuu isaga ilaahay qabriga uu nuuriyo una xariisto inagana maalinta inuu halkiisa soo istaagno inooga daba naxariisto sidii nabigu ducadi nabigu ahayd saa la sheegay sheekh jaamac qof wuxuu ahaa khayr ka shaqeeyay iyo wanaagga inaguna waynu muqaati furaynaa maanta waxaan joognaa aaskii marxuun jaamac roobla xirsi iyo laba marxuum oo kale waxaan leeyahay dhammaantood allah u raxmado ilaahay qabriga ha waasiciyo eelkii iyo asxaabtii iyo qarankana sabiriya baan allah ka siiyo jaamac runtii waan aqaanay saaxiib baanu ahayn inaad u wanaagsan oo cibaado badan oo dhibirsan oo waji furan buu ahaa sheekh jaamac sida hadda madaxweynuhu sheegay dadkii mudakarka ahaa ee dalkan intaynu kusoo noqonay hadday nabadgelyo tahay iyo hadday ganacsi tahay iyo hadday ay halabuur tahay iyo hadday haro umar tahay iyo hadday waxbarasho tahay intaaba isku mashquuliyey buu ahaa nin cid walbana la shaqeeyana wuu ahaa cid walbana qof uu adeega buu ahaa sheekhna wuu ahaa cilmigiisii diintana wuu ku shaqeeyey dadkii dadkan waxtare buu ahaa marka waxaynu leenahay ilaahay naxariistii jannada ha ka waraabiyo ilaahay subxaanahu watacaala dembigiisa ha dhaafo samaxnaakum baynu leenahay nin weynbaa inaga baxay ilaahay waxaan ka baryaya subxaanahu watacaala dhammaan maytaadkeenna oo dhanna allah u naxariisto ilaahay jaamax samiriyo imaan saadiq ah inaga wada siiyo waxaynu ku tacsidaynaa qoyskii reer jaamax reerla xirsoona dhammaantood baynu jaamax ka tacsidaynaynaa jaamax wuxuu ahaa qof dadnimo leh qof akhraaq badan buu ahaa qof runtii sheekh kudayso mudan buu lahaa oo deeq iyo dood iyo intaba ilaahay ku manaystay ilaahay subxaana watacaala waxaa ugu baryaynaa shabaabka muslimiinta sidaasida inuu ilaahay subxaana watacaala samiriyo ka siiyo isaga naxariista jana siiyo marka hore karayno wanaagii uu ahaa inta badan bini aadamku qof markuu tubay karaan
إلهي روحي نقبل إن أشامة روبلا حرسين ونحرسين شنك ورابيو لما نقويس كي قرابة دي إهل كي أصحابتي نسلمر يديمان وإلهي كسي سبحانه وتعالى شامة إلهي نحرستو شامة روبلا مرخاتي بدلنا والله فري ووين كوغين إن وها نسمى فلا إن عالمة إن شيخة إن هالأبور له أروح أن الله ما أنتوك أنو شغيسن ولا له ما أنتوك أنو شغيسن أنت أسوق قف وكسو حاضري أسكي سيمي قف أنا سوق أسب متشرو قف الباء ولا جي كوجا يا خير كوجا أيوس لعون براعي أدونا إن صاحب تنودي أو صاحب كهيدين سوابك الله وافتشو سؤال الجو الدين يا قبل ديمك إلهي وافتشو إلهي ونراقبه وأنت إذا لو نحرش إلى وين تقدر نحرس؟ آمين. إيه كنا إلى وين نحرس؟ آمين. أنا كنا إلى وين نقدر ما نحرس؟ آمين. سامع رب لنا. آمين. أما أنت سلام الله كوبي كره. آمين. الله وين نحرس؟ آمين. شنو ده الله كور ربي؟ آمين. شنو ده الله كور ربي؟ آمين. سامع رب الله حرسي نحرس تي شنو؟ شنو ينكي سفر بوسا؟ كور مصر ليا كور أبيو. وعن خاصي بلو درينا وبكيسي حاس كيسي إهل كيسي غير الله حرسي أبدا أصحابتي أمد الرئيس ومال لني قرنك إلهي وحن كبر يينا إن إلهي شنادي وذي شنادي وقيو إلهي وحن كبر يينا إنت قدك الله ونوره إلهي وحن قوي دينينا قدك وعريري يين إلهي وواسعيو إلهي وحن قوي دينينا وعريري يين وواسعيو ومدى وينو إلهي ونوره أيانو إلهي ودينينا شامع رب الله حرسي الله أنه حريستو الله أنه حريستو وهو هادون عجيبة وهو حوالي قيمة بضم وصمفركي سيئة وليس عارف ربنين